الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في عطف النسك بين لنا توسنوا أحرفوችን ይዘናል طيب أم ላይ ነው ያቆምነው وأم من الحروف التي تعطف أمناتها وأم بها عطف إثر همز التسوية أو همزة على لفظ أي مغنية هلال شارحهم يبرر لنا أم من حروف العطف ناتال معنى سنقروا موضوعة لطلب التعيين من المخاطب يقول خبر أرجل موضوعات يتشالل ويم دقمو موضوعة حال أرجل لطلب خبر ما رجل أمم يتشالل أمم مثلو حرف قالوا تعيين لما فلق ياسكم مطوات في دلنا تالو من المخاطب تعيين انجدي ميارجو مخاطبون إن كانت واقعة بعد همزة داخلة على أحد المستويين في الحكم أي እንግዲህ لطلب التعيين متهنو يودقش كهونچ ነው አሉ بعد همزة كهمز በኋላ داخلة ያቺ همزة የገባች ሆነ على أحد المستويين في الحكم بحكم እኩል በሆኑ በአንደኛው ላይ ከገባች همزة በኋላ واقعة كهونه لطلب التعيينات أمام في ظن المتكلم أحد المستويين هنا انقدي في الحكم في ظن المتكلم بعد ثبوت أحدهما عنده كهلت مستويين عنده من رقاقة سوزن كسبت بوهلا لطلب التعيين من المخاطبنات إسراها من التسوية قدم يقرانه بيت فإذا قيل مثال سامته أزيد عندك أم عمرو ተባለ እጂአ የምትለው እንግዲህ ዘይድ ላይ የገባቸው ሐምዝ ምንድናት ይያሉን ሐምዘተ نعم التسويه في الحكم زيد እና عمر በመምጣት في ظن المتكلم ለአንደኛው መምጣቱ ለአንደኛው ሰብቷል ግን እየፈለገ ያለው من مخاطبه ምንድነው تعيينን أزيد عندك أم عمرو فهو ይሄን የሚጠይቀው ሰውዬ متكلم عالم ያወቀ ነው بأن أحدهما عند المخاطب ወይ ከዘይድ ወይ ከዓምር አንደኛው ሙኻጠብ ዘንድ መኖሩን አውቋል والسؤال بأم والهمزة إنما هو عن تعيينه ያንን የመጣው ማንኛው እንደሆነ ወስኖ ከሌ መባሉን ነው እንጂ እየጠየቀ ያለው ከሁለት አንደኛቸው ሁክሙን እንደ አስገኙት ዕውቀት አለው አሉ ስለዚህ فيجاب بالتعيين መልስ ሲሰጥ ሙኻጠቡ ምንድነው የሚያደርገው አይኖ ዘይዱን عندي ወይ ደግሞ عمرون عندي ነው ማለት ያለበት لأنه هو المطلوب المستفهم عنه مالتنا فيقال في الجواب عن السؤال المذكور أزيد عندك أم عمرو قالوا ملس السط من دنا مبالو قالوا زيد أو يقال عمرو أزيد عندك سيله زيد تلاله زيد كهنا يالله أم عمرو بلو ሲጠይቅ ወይ ደግሞ عمرو كهنا ያለው عمرو تلاله እንግዲህ مبتداውን አመጣ خبرون تعلقوا ذاب باب المبتدا والخبر አሳልፈናል سؤال ላይ ስለተዘከረ زيد عندي ባትል ችግር የለውም زيد عندي እንደማለት ነው عمرو ራሱን ችሎ ጁምላ ይሆናል طيب ስለዚህ መልስ أزيد عندك أم عمرو بتبال وي زيد ነው ምትለው ወይ عمرو ነው ምትለው ولا يقال አይባልም አሉ لا ولا نعم በላና በላም መልስ ብትሰጥ ተሳስተሃል አይባልም አሉ ምክንያቱም ምንድነው እንዳለ አውቋል ከሁለት አንዱ እየፈለገ ያለው ምን ነው ብለናል تعيينን ولا احدهما عندي ብትልም احدهما عندي من መልስ ብትሰጠው አይባልም ስተት ነው አንደኛው አንተ ዘንድ እንዳለ ምንድነው ያለ ነው አውቋል ሰውዬው ስለዚህ تعيين ስለሆነ እችን ብቻ አመጣሳቸው شارحهم እንግዲህ ሊጨምሩልን አም
ከሐምዘተ ተስዊያ በኋላ ያለችው አም لطلب التعيينات ብለው እሷን ተናገሩ ሙሰኒፉ ማለት ነው ወደፊት ቢና የሚያደርጉት ነገር ስላለ ይሄንን እንይዛለን واعلم ان ام نوعان ام የምትባለው ሁለት አይነት መሆኗን ወቃሉ متصلة ومنقطعة አሚል ሙተሲላ የምትባላለች አሚል ሙንቀጢዓ የምትባልም አለች የተያያዘችና የተቋረጠች ማለት ነው ዲማ ባዕዷ ጋር اتصال ያላት አለ ሙንቀጢዓ የሆነችም አለ ማባዕዷና ማቀብሏ ስለማይፈላለጉ ሙንቀጢዓ ትባላለች فالمتصلة هي المسبوقة بهمزة الاستفهام يطلب بها وبأم التعيين كما مثلنا እንግዲህ أزيد عندك أم عمرو من تبالالች አሉ همزة أم المتصلة لأن ما قبلها ما بعدها لا يستغني عما قبلها ስለዚህ متصلة تبالالች አሁን ያሳለፍነው مثال طيب كما منالو واعلم أن أم نوعان متصلة ومنقطعة فالمتصلة هي المسبوقة بهمزة الاستفهام بهمزة الاستفهام بلو من إلى لأنانت ها نعم ليلة والنسخانهم طيبا ها عندسنا الاستفهام ميلا يلا فالمتصلة هي المسبوقة بهمزة الاستفهام ميلون ألفوا يطلب بها ياتش همزة وبأم التعيين كما مثلنا تعيين مفلق بات دي أزيد عندك أم عمرو طيب أصلا استفهام ناتقن إن نسخة استفهام من الصفال يطلب بها وبأم على وقات النش أم بهمزة التسوية وهي الداخلة على جملة وهي همزة التسوية بمتبال يتقدمت شال وهي الداخلة همزة التسوية متبال ودقمو يقباينات على جملة في محل المصدر جملانو ظاهر ستاي قن يجملة ومحل من دنو يمفرد بوتانو بمصدر الزرع سواء كانت هي والجملة المعطوف عليها فعليتين بونو أو اسميتين أو مختلفتين كلاتهم جملة فعلية معطوفنا معطوف عليه جملة وجو عند نوع بهونم بالليايو مثال نحو سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم طيب سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم እቺ አም እንግዲህ ምን ትባላለች ይያልን ሙተሲላና ምክንያቱም ጁምላ ላይ ገብታለች ያቺ የጁምላዋ ቦታ ደግሞ محل المفرد የመስደር ቦታ ነው سواء عليهم انذارك وعدمه ሲያን ማለት ነው ስለዚህ ظاهሩ እንኳን መስደር ቢሆን محل እንትን ጁምላ እንኳን ቢሆን የመስደር ቦታ ስለሆነ ሙፍረድ ላይ እንደገባች ነው የሚሆነው አላየ ሳዲሳ من سورة البقرة ليلا ونحو سواء عليكم እንግዲህ سواء عليهم أأنذرتهم جملة فعلية معطوف عليها متهونو جملة مالتنا أم لم تنذرهم جملة من دنهن فعلية ولتم فعلية وتبهونهم يتبالوا لست مثاله بالله جملة لو دقموا ونحو سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون ما توجد أنا سوست تلال من سورة الأعراف أنقصوا دي سواء عليهم عليكم أدعوتموهم هي جملة من البالة فعلية أم أنتم صامتون اسمية بالله أيوم مالك ولاچو معطوفنا معطوف عليه نوعاتشو عندهم بيون نوعاتشو بالله أيوم في محل المصدر هنا جملة لي يقباش أم بعد همزة التسوية هنا متصلان ومتبالة وعال هذا يقدم أزيد عندك أم عمر متصلة طيب بعد همزة التسوية جملة لا يقبتها جملة وبوتها محل المصدر كهنم من تبالا لأم متصلة لمن متصلة تباليك لميلو وسميت أم فيهما متصلة أو نالناتشو لا مالتنا بعد همزة التعيين النام بعد همزة التسوية
መስደር ቦታ ተገኘ ጁምላ ላይ የገባችው ሙተሲላ የተባለችው لأن ما قبلها وما بعدها لا يغني أحدهما عن الآخر. نعم ما قبلها أن ما بعدها ما بعدها ذكره زم بالتل كما قبلها أيبقى ما قبلها ذكره زم بالتل ما قبلها كما بعدها من يرجع أزيد عندك بالتل أم عمرو قال لك بقى لا يبقى أيهنم أيشال سواء عليهم قالكم تساوي من ياسفلقات ሁለት ነገር ነው የሚያስፈልገው ያ አማ بعدና ማ ቀብል ስለሚፈላለጉ አንዱን ስለማይሸፍንለት ስለማይብቃቃ እነዚህ ሁለቱ ቦታዎች ላይ ሙተሲላ የተባለችው ለዚህ ነው አሉ طيب والفرق بينهما በሁለቱ መካከል ደግሞ ልዩነቱ አሉ أن المسبوقة بهمزة التسوية بهمزة التسوية የተቀደመችው አሉ እቺ سواء عليهم أنذرتهم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون እሱ ላይ የተዘከረው لا تستحق جوابا من አይገባትም አሉ سؤال ስለሌለ جواب አይገባትም لمن لأن المعنى معها معنى الكلام مع همزة التسوية ويم أمقى يالو بعد همزة التسوية متاتشو أمقى يالو معنى ليس على الاستفهام استفهام ملكو أيضا والكلام معها أيضا هنا السواقات يحتمل التصديق والتكذيب لأنه خبر جملة وخبري سلونا كالتكذيبنا تصديق يمتشال ولا يقع متشالال إلا بين جملتين تدقمو هلت جملة مكاكل انجي اتقنجم مالو يتشنيايتو هما معها في تأويل المصدر هلتم جملة أمقا بمصدر مزورو أنذرتهم انذاروك بملو الزرع أم لم تنذرهم أملو دقمو بمن الزرع البلنا عدم انذارك إذا عدم من المصدر كليلنا متعلم كلام نتكمو معنا سلزيه نوال لجنة بخلاف أم التي ذكرها المؤلف في جميع ذلك مؤلف يذكر تنقريه مجمريتنا بسوا قلباج أهون بتباله وهلو ساتشو مؤلف يذكرات أم كلام معها على الاستفهام نو جواب يسفل لقاتال كلام دقم السواقار تصديقنا تكذيب محتمل عيدلم خبر سلالة دل كالصاب فيت كالصاب على يلو بمصدر عايزور ما هون يتباله هلو بزق الباج سلزه أم متصلة متباله أهون يلفتشونا تال مصدر لا يقبتا همزة التسوية يقدمات وهي همزة التعيين كقدمتشات أم متصلة تبالا لي وأما المنقطعة فهي الخالية من ذلك عمل منقطعة متباله دقمو أهون كتبالو مسفرتوش بعدو يهونج يقللتشونات ومعناها الإضراب معناها إضراب نو كابل بل انجدي ودايبتي متال من حروف العطفنات ندبل لإضرابنات إضراب مالت انجدي يالفون تاوارقو ودليلة نقر مقبات مالتنا ولم يتعرض لها المؤلف لأمل منقطعة تعرض على رقم مال وتختص بالجمل أم منقطعة كهونج بجملة وجت الليالي جمل يجملة جمعنا غرفة بغرف دم الجمع نحو أم هل تستوي الظلمات الرعد 36 أي بل هل ذلك يجب بزو أعمال لك يا شباب في سورة الرعد لا اللو أنا منقطعانات بلوال جملة بجملة يعطفي بل بإدراب معنا سلوانج منقطعات بالالك يالونا آمن بزج تشرسوا وأم بيعطف إثر همز التسوية أو همزة عن لفظ أي مغنية وربما حذفت الهمزة إن اسقطتنا إن نقلات النبر حذفتنا من شالب ملوم مالو كان خف المعنى بحذفها أمي بديش مجمر يا متقباو همزة التعيين مهني ليلا مهنج تطلع معنا ويزا معنا مهنو كتاوق أدنا كترقاقت لبس لا يكالت على همزايتو سات متام عملت متات تشلالي طيب همزايتو ورقا معناوا
በሐምዛው ማዕና ለብስ ላይ የማይጥል ከሆነ ከዛ እንደዛ አይነት መቀደሙ ሐምዛይቱ ሸርጥ እንዳላደለ اذا امن اللبس ሁለተኛው ቤት ላይ ያብራራል። ሌላ ሐርፍ ደግሞ አሁንም ሊያስተዋውቁን ነው። واو من حروف العطف ደግሞ او ናታል موضوعة لأحد الشيئين أو الأشياء مبهما كهولت لعل يسقمطات ناتالو ወይ ደግሞ የሚታጠፈው በዛ ያለ ከሆነ لأحد الأشياء አስቀምጠዋታል አሉ ሙብሃም ሲሆን أو خير أبيح قسم بأو وأبهم واشتك وإضراب أيضا بها نمي عند سدس معنى ናቸው እዚህ ቤት ላይ የቆጠራችሁ ካላችሁ እሱን ይዘክራሉ ሳሂቡል ኹላሳ አሁንም ይሄም ሊያመጡልን ነው እነዛ مفيدة للتخيير قدم እንዳልነው مفيدتንም ይቻላል موضوعاتንም ይቻላል ብለናል ተኽይርን ተጠቅማለች አሉ ተኽይር ማለት ማስመረጥ ማለት ነው ወይ ከአው በፊት የተዘከረውን ማድረግ ወይ ደግሞ ከአው በኋላ የተዘከረውን ማድረግ በምርጫ ደረጃ በአንድ መሰብሰብ አይቻልም بعد الطلب ባይሆን ተኽይርን የምትጠቅመው ምንድነው ከጠለብ በኋላ وقبل ما يمتنع فيه الجمع مع ما قبله እንግዲህ ከጠለብ በኋላ መሆን አለባት ሌላ ደግሞ እሷ መገኘት ያለባት ምንድነው وقبل ما يمتنع فيه الجمع مع ما قبله ከአው በኋላ ያለው ነገር ከአው በስተፊት ወይ ከሱ በስተፊት ተዘከረው ጋር መሰብሰብ የማይቻል ከሆነ ተኽይርን ተጠቅማለች አሉ طيب مثال ላይ ይብራራልና አዊል ኢባሐቲ ወይም ደግሞ تفيد الإباحة አሉ ወይ ኢባሐን ተጠቅማለች بعد الطلب أيضا ኢባሐንም የምትመራው ወይ የምትጠቅመን ከጠለብ በኋላ ነው አሉ وقبل ما يجوز فيه الجمع مع ما قبله ደግሞ بعكس ذلك እሷ መቼ ተገኘች አሉ ከሷ በኋላ ያለው ስም እሱ በፊት የተዘከረው ጋር መሰብሰቡ የሚበቃ ከሆነ ኢባሐን ተጠቅማለች ከጠለብ በኋላ አው فالأول يمجمريው مثال نحو تزوج هندا أو أختها ልብ በሏቸው تزوج እንግዲህ ምን ብለናል فعل امر ነው ተዘወጀ የተዘወጁ ተዘወጅ امر ነው طلب ያልነው እሱ ነው هندن مفعول به فاعل انت مستتر وجوبا هندن ምንድነው ያልነው نعم مفعول به او عاطفانات ያልን ነው معناها ከጠለብ በኋላ ስለመጣች ተኽይር ነው ያልን ነው وقبل ما يمتنع فيه الجمع مع ما قبله ብለናል ይሄ እንግዲህ اختها የሚለው ይሄን ድጋር መሰብሰብ ይቻላል አይቻልም ስለዚህ አንደኛ ከጠለብ በኋላ መጣይ ሁለተኛ قبل ما يمتنع فيه الجمع مع ما قبله ከሱ በፊት መጣች ዝላይ መጠቅመው እሷ ምንድነው تخير نو ويمتنع الجمع بينهما ودي نص في القرآن مجمع عليه وأن تجمعوا بين الأختين أيتشال بين الأختين مسبسب أيتشال انقدي بين المرأة وعمتها وخالتها لا ينو خوارج وتشاو بعض الروافد والخوارج يخالف علم يبالو في محله إن تبرارا سلزز لا يتزوج هندا أو أختها لا تخيرنات شرط صلة معلّى ومن التخيير كتخيير مدبال إيتاء الكفارة أو الفدية نذي كفارة بزبوتها تذكرها بأو كهنا لتخييرنا تال لمثال كفارة اليمين كفارة فدية الآذان بالناي من دنا ملا فمن كان منكم مريضا أو به آذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك كذلك الزانية ودقم كفارة اليمين من دنا ملا فكفارته إطعام 10 مساكين أو كسوتهم من ملا أو تحرير المهم إذا أو متابت الإزالة كفارة أنتم من دنا حكمه لا تخيرنا عندنا مسرا وانتي كلنا ما يدلم لا إباحة يدلك مزالة يعني والثاني إباحة يتبالو دقمو جالس العلماء أو الزهاد
إذا جالس هون فعل الأمر نو لالتقاء الساكنين تكسرونه فاعل أنت العلماء مفعول به نو أو الزهاد أو ناتهون من الالتقاء الساكنين تكسران زلاي أو قبل بعد الطلب هنا وقبل ما يجوز فيه الجمع مع ما قبله سلهنا مجالسة الزهاد والعلماء بالسبسب من ما يمكلكل نجر يلم لإباحانات ويجوز الجمع بينهما كأو بستفيد ياللون إننا بستوالى ياللون بستبسب سلميتشال وإذا دخلت للناهية كقباتش امتنع فعل الجميع صادق مهلنم تكلكلالች አሉ ለናህያ ከገባች ወድخلت ይላል መሰለኝ እናንተ نسخه የኛ وإذا دخلت የናንተ وإذا أدخلت معناه ሄዶ አንድ فعل الجمع ሳይሆን فعل الجميع بين الميم والعين يا ال كأو بستفيت ያለውንም كأو بستኋላ معطوفنا معطوف عليه لا على سبيل التخيير ولا على سبيل አይሰራም ሁሉም ለከናካቴው ማለት ነው ምትመራው نحو ولا تطع منهم آثما أو كفورا هيراتني أنكس إلى سورة الإنسان أي لا تطع واحدا منهما لمن لأنها تدخل للنهي عما كان مباحا لا متقباهم قدي مباحا لما كلكلنا وكذا حكم النهي الداخل على التخيير تخيير الله يقباهم حكمه لهم لما كلكل سلميهون ولا تطع منهم آثما أو كفورا معنى وندزانه عندي معنى هلت معنى تخيير إباحة ومفيدة للشك مفيدة نمتشالال بلنال لا ترتاري من المتكلم كمتكلم بعد الخبر بايهون كجملة خبرية وعلى لاي كتغنيج وشك المخاطب ناشئ عنه شك كمتكلم وميهونه المخاطب شك ناشئ يتغنين عن شك المتكلم أو الإبهام بالشك أو الإبهام ويدقموا إبهام متاستقم هنا على السامع تكلمون قدي متيقن نبر كنغرو ግን ያንን سامعون ወይም مخاطبون شك ላይ ለመጣል إبهام بعد الخبر أيضا لا شك بعد الخبر እንደምትሆን ሁሉ ለإبهام ولا تشكيك متሆነውም بعد المندنو بعد الخبر مع علم المتكلم بالحال አውቆ ነበር متكلم ويعبر عنه بالتشكيك شكك قدم قرانو ቤት إبهام በሌላ አገላለጽ ምን ይባላል ይያሉ ተሽኪክም ይባላል أي إيقاع السامع في الشك أو التفصيل في ذي النسبة لا تفصيل لما لا يتمت على الجالو ينسبة بالبيت وانا نقر الله بعد الخبر أيضا إهم لا تفصيل من متمتعه بعد الخبر فالأول يشك مثال نحو لبثنا يوما أو بعض يوم قدي بزو سورة لا يلا آيو قل زي عمدت الكهف 19 لا ስለዚህ እነን ያሉት ሸክከው ነው ለቢስና يوما او بعض يوم والثاني نحو وإنا او اياكم لعلى هدى او في ضلال مبين ሁለት ቦታ ላይ ነው እንግዲህ እዚህ ላይ የተሻው لعلى هدى او في ضلال የምትለውናት ወይ وإنا او اياكم የሚለው ነው ይለያያሉ وإنا او اياكم ما خبሩ ገና ስላልተሰጠው እሱ አይደለችም የተፈለገው لعلى هدى أو في ضلال مبين مثله أو الثانيانات ملوا قالوا تواكب ያለው ሰው ያ ስለዚህ እዚህ ላይ ያሸባ ለሸክ አይደለችም ለምንድናት እየተባለ ነው ለኢብሃም ወይም ደግሞ ለተሽኪክ እንጂ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለተህዲ الى صراط مستقيم ተብለዋል وانك لعلى هدى مستقيم ሚልም አለ ሸክ የለም ስለዚህ ለምንድነው እየተባለ ነው ለተሽኪክ 724 ይላል والثالث يسوستኛው مثال ደግሞ ምን የተባለው ነው ثالثو لتفصيل في ذي النسبة نحو كونوا هودا أو نصارى 135 إلى من سورة البقرة إذا لا من معناته معناه قالوا أي قالت اليهود كونوا هودا وقالت النصارى كونوا نصارى معناته لا تفصلنا وقد تأتي للتقسيم لا تقسيم ምትመጣለች አሉ ትናንት ያልነው ተንዊዕ የሚባለው ነገር ዋው እንኳን አህሰን ቢሆን አውም ለተቅሲም ትመጣለች ዛም ቤቱ ላይ ቀሲም የሚል አምጥተዋል نحو الكلمة اسم أو فعل أو حرف ذلك شك አይደለችም ለምንድናት ይያልን ነው
لا تنويعنا لتقسيم والإضراب لا إضراب بمعنى بلم تمتالي وإضراب أيضا بها نميزابية لا ينزل نحو أرسلناه إلى 100,000 أو يزيدون زلاي من مالتنا ترقوم أي بل يزيدون لا شك من الزالة تشكيك لليلوش لتبالو السلام بمعنى بلنات الصافات 147 تنقص إلى ولمطلق الجمع وبمعنى بالوفت بلا مندنه وربما عقبت الواو إذا لم يلفظ النطق للفظ منفذا إلى له شك لبس كلل بمعنى الواو تمتعلي كقوله لنفس تقاها أو عليها فجورها እንግዲህ የቀረው ነገር አለ አናስተውሰውም ሲያስተውሰው እንላለን አይ ወዓለይሃ ማለት ነው አሉ ለነፍሴ ተቅዋው አላት በሷ ላይ ጥመቷም አላት ሲል አው عليها የተፈለገው አይ ወዓለይሃ ማለት ነው وإما بكسر الهمزة المسبوقة بمثلها إما دقمو نجمرو معلش امتبال عطيفة عليك بكسر الهمزة كأما احترازي يارقون ياتي أما كون إليلانا المسبوقة بمثلها الصان ممثل إما قدموات كمتا مثل أو عند أو أمسيانات مفيدة بعد الطلب التخيير أو الإباحة وبعد الخبر الشك أو الإبهام أو التفصيل ومثل أو في القصد بالأول بلنا ابن مالك ومثل أو في القصد إما الثانية في نحو إما دي وإما النائية بقصد عند أونات إما الثانية إلى دي بقصد مالتاتشو بعطف من حروف العطف يدلتش منهم ابن مالك مختار قوله ስለዚህ አሁን እዚህ ላይ ምን አሉ ያውን ማዕና ተጠቅማለች ከጦለብ በኋላ ወይ ተኽይርን ወይ ኢባሃን ከኸበር በኋላ ወይ ሸክን ወይ ኢብሃምን ወይ ተፍሲልን مثال نحو تزوج إما هندا وإما أختها مثال للتخيير وبقية الأمثلة واضحة يقررت الزاو أولاي ثلاثة ألف كله قلسنوا على صاحب المتممة شارحوا يا شرح تبالو يا لما برارات سلوانا لمثلوا نحو تعلم إما فقها وإما نحوا ذي لا من الناس يالنا جل تعلم طلبنا فعل الأمرنا أنت الفاعل إما ذي باتفاقهم لتفصلنا تعاطفا يدلتهم نحوا نملو من دنو يالنا ولا تعلم فقها نملو لا تعلم مفعولنا وإما نحوا معطفنا معناه ولا من دنو يالنا لا إباحة نهايتهم نحو يقرأ فيكم أبره مقرأ جمع مارك تشلال الإمام النووي في اليوم 12 مادة أو 12 مادة يقرأ نبر بلوال يبالا كلهم يشرح ويعلق بكن 12 እንግዲህ ኃይለኛ ሰውዬ ናቸው رحمه الله ونحو جاء إما زيد وإما عمرو ይሄ ለሸክም ይሆናል ለተሽኪክም ይሆናል ሰውየው متكلم እየተጠራጠረ ከሆነ ያለው ለሸክ ተሆናል እንግዲህ ከخبر በኋላ ነው ብለናል እሱ አውቆ ከሆነ متكلم ለኢብሃም ወይ ለተሽኪክ ለሁለቱም صالح ونحو إما شاكرا وإما كفورا ይሄ ለተፍሲል وقد استغنى عن إما الثانية بإلا إما الأولى متاسع بقى إما الثانية بوتا ደግሞ إلا ናምጥተን በإلا እንብቃቃለን አንዳንድ ጊዜ ቀድ እንግዲህ ለተክ كقوله أي الشاعر فإما أن تكون أخي بصدق فأعرف منك غث من سميني وإلا فاطرحني واتخذني عدوا أتقيك وتتقيني سل فإما أن تكون أخي بصدق እንግዲህ ለኔ ወንድም ወዳጅ መሆን ከፈለክ በصدق በእውነት ወይ ወንድም ይሁን አለ فأعرف لو كزنዳ منك كانت غث من سميني غث ማለት እንግዲህ መጥፎነቴን ከጥሩነቴ ለይቼ እንዳውቅ በትክክል ወዳጄ ሁን አለ ወኢላ ይሄን ማታረከው ወኢማ ነብ فطرحني አለኝ ተወኝ ነው واتخذني عدوا طلعت አርጋ ያዘኝ አተቂከ ወተተቂኒ እኔም አንተን ተነቀቃለሁ አንተም ትተነቀቀኛለህ መሃል በመሃል አታርገኝ ይያለሲ فإما الأولى تذكرا ሁለተኛይቱ ኢማ ቦታ ማን መጣ ያሉ ነው ኢላ መጣች أي وقد استغنى عنها وعن الواو بأو
አንዳንድ ጊዜ ዋዊቱም ኢማም ቀርተው ደግሞ አው ተሸፍናቸዋል ያሉ نحو قام إما زيد أو عمرو وقد استغنى عن الأولى የመጀመሪያይቱ ሳትዘከርም ትቀራለህ ያሉ አንዳንድ ጊዜ كقوله سقته الرواعد من صيف وإما خريف فلن يعدم ምንን ደግሟለኛ ገለጥ ነው ምን አይደገሙም ሁለተኛ سقته አጠጣችሁ ማለት ነው ሲፈስሩልን الرواعد እነዚህ መብረቆቹ ማለት ነው እንግዲህ ዝናብ ሲመጣ ያሸባ ምን ይሆናል ረዕድ አብሮ ይመጣል እሱ ሰቅዩን ወደዛ ማስጠጋት እንግዲህ እስናዱ መጃዝ من صيف ማለት ከሰይፍ ወይማ خريفን ማለት ከክረምትም فلن يعدم አይታጣም ሲል اما من صيف ነበረ اما الاولى ምን ሆነ ቀረች ይያሉ ነው ከላሙ አንደኛ ሽዕር ስለሆነ ሌላ ደግሞ ማዕናው ሙሽተቢህ ስላላደለ ለብስ ላይ ስለማይጥል اما الاولى ተጥላ መጣች እንግዲህ እንጉዳይ ታውቁ ከሆነ እንጉዳዩን እየወሰፈው ነው ይባላል በብላጊ የሚበቅል ነገር ነው አሸባብ እንጉዳይ አልመኑ ምን ብለዋል አልከምአቱ من المن ሶሒህ البخاري የቀራነው ሐዲስ አለ እና وماؤها شفاء للعين እንጉዳይ የሚባል ነገር አለ አንዳንድ ቦታ ላይ ምን ይሆናል ይበቅላል እንቶም ይባላል ነጩ እንቶ ነው የሚባለው ሌላ የሚገልስንን ይመስል ደግሞ ደማስተፊት የሚባል አልሙሂም የሚለው ዝናብ ስለጠገበ መሬቱ አይጠፋም ሄዳችሁ ፈልጉት በቅሎ ይገኝ እንግዲህ አዳሩን በቅሎ ያድራል ከዛ በኋላ ደግሞ ቶሎ ነው የሚበላሸው ይተላልና ደግሞ ቶሎ ይበላሻል እሱን ሲወስፍ እንደዚህ ብሏል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አለም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወባረከ አለ ነብይና ሙሐመድ ወአለይሂ ወሰለም